ئەسسالامۇئەلەيكۇم، قەدىردان قېرىنداشلىرىم، ياخشىمۇسىلەر؟ مەن ۋەتەندىشىڭلار، سەپدىشىڭلار، پىكىردىشىڭلار، تەقدىردىشىڭلار. شۇنداقلا ۋەتىنىمىز ۋە خەلقىمىزنىڭ مۇستەقىللىقى، ئازادلىقى ۋە ئەركىنلىكى يولىدىكى بىر جەڭچىڭلار بولۇش سۈپىتىم بىلەن سىلەرنىڭ ئاراڭلارغا كىرگەنلىكىمدىن ئىنتايىن سۆيۈنگەنلىكىمنى ئاڭلاتماقچىمەن. ئەپسۇس، بۇ قېتىم مەن خىزمەت مۇناسىۋىتى بىلەن سىرتقا چىقىپ كېتىپ قالغانلىقىم ئۈچۈن، سىلەر بىلەن بۇ قېتىمقى شەرەپلىك بىر يىغىلىشتا قول تۇتۇشۇپ، قۇچاقلىشىپ بىرگە بولالمىغانلىقىمدىن ھەرقايسىڭىزلاردىن تۆۋەنچىلىك بىلەن كەچۈرۈم سورايمەن. لېكىن قەلبىمنىڭ، يۈرىكىمنىڭ داۋاملىق سىلەر بىلەن بىللە ئىكەنلىكىنى ئاڭلاتماقچىمەن. دۇنيادا ئىنسانلارغا بېرىلىدىغان ئەڭ چوڭ قىممەتلىك سوۋغا ئىشەنچ بولۇشى كېرەك دەپ قارايمەن. بىر ئادەمگە بېرىلىدىغان ئەڭ چوڭ سوۋغا ئىشەنچتىنمۇ يۇقىرى بولمايدۇ. مەن مۇشۇ شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان مۇستەقىللىق ھەرىكىتى تەشكىلاتى ئىچىدىكى بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ ماڭا مۇشۇنداق بىر دۇنيادىكى ئەڭ گۈزەل، ئەڭ ئېسىل بىر سوۋغا، يەنى ئىشەنچنى بەرگەنلىكىڭلارغا رەھمەت ئېيتماقچىمەن. شۇنداقلا يەنە ماڭا ئىنتايىن چىرايلىق ئىبارىلەر بىلەن مېنى قارشى ئالغان ۋە ئېلىۋاتقان بارلىق قېرىنداشلارغا چەكسىز مىننەتدارلىقىمنى بىلدۈرۈش بىلەن بىللە، سىلەرگە مەن شۇنداق بىر ۋەدە بەرمەكچىمەنكى، بىز يىللاردىن بېرى داۋاگەر بولۇپ داۋا قىلىپ كەلدۇق. ئەمدى مەن سىلەر بىلەن بىرلىكتە داۋا ئەمەس، بىز ھەرىكەت، كۈرەش قىلىدىغانلىقىمىزنى ئاڭلاتماقچىمەن. داۋا دېگەن سۆز جاۋابكارى بولغان، داۋاگەر ئۆزىنىڭ گۇۋاچىلىرىنى ۋە ماتېرىياللىرىنى تۇرغۇزۇپ، قازاخۇنۇمغا ياكى سوتقا يوللاپ، شۇ ئارقىلىق ھەل بولىدىغان نەرسە قانۇندا داۋا دەپ ئاتىلىدۇ. بىز داۋاگەر بولۇپ داۋا قىلىپ كەلدۇق. ياق! بىزنىڭ داۋا قىلىدىغان ۋاقتىمىز تۈگىدى. بىز ئەمدى ھەرىكەت قىلىمىز، ئىنقىلاب قىلىمىز. خەلقىمىز ئۈچۈن ئەڭ چوڭ بىر ئۈمىد، دۈشمەن ئۈچۈن ئەڭ چوڭ بىر زەربە بولۇپ توپلىشىمىز بۇ يەرگە. مەن شۇنچىلىك ھاياجانلاندىمكى بۈگۈن، رەھمەت كۆپچىلىك سىلەرگە. چەت ئەلگە چىققان مۇشۇ 20 يىلدىن ئارتۇق ھاياتىمدا مەن ھېچقاچان بۈگۈنكىدەك ھاياجانلىنىپ باقمىغان. بۇ ھاياجاننى سىلەر بەردىڭلار ماڭا. سىلەر مېنى بۈگۈنكىدەك ھاياجانلاندۇردۇڭلار. جانابىي ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. مەن قالغان گەپلەرنى ۋەزىپە تاپشۇرۇۋېلىش جەريانىدا تەپسىلىي سۆزلىشىم مۇمكىن. ئەمما بۈگۈن مەن قىسقىغىنە قىلىپ، ھەر قايسىڭلارغا يەنە بىر قېتىم مېنى تۆۋەن كۆرمەي، ئۆزەڭلارنىڭ قوينۇڭلارغا ئېلىپ، بۇ سەپكە قاتقانلىقىڭىزلاردىن قانچىلىك سۆيۈنگەنلىكىمنى ئاڭلىتىش ئۈچۈن مۇشۇنچىلىكلا سۆزلەپ تۇرماقچى بولدۇم. مەن بۈگۈن بەك ھاياجانلىنىپ قالدىم، قېرىنداشلىرىم. مەن ھاياتىمدا بىر سۆز قىلىپ، سۆز تاپالماي قىينالغان ئادەم ئەمەس ئىدىم. ئەمما بۈگۈن مەن قىينالدىم. ئىنتايىن ھاياجان ئىچىدە نېمە دېيىشىمنى بىلمەي قالدىم، كۆپچىلىك. يەنە بىر قېتىم سىلەرگە 100 000 قېتىم رەھمەت ۋە ماڭا ئىشەنگەنلىكىڭلار ئۈچۈن. مەن سىلەرنىڭ ئىشەنچىڭلارنى، ئاللا بۇيرۇسا، خۇدايىم بۇيرۇسا، ھەرگىز يەردە قويمايمەن. سىلەر بىلەن قولنى قول تۇتۇشۇپ، مۈرىنى مۈرىگە تىرەپ، ئەڭ ئاخىرىدا ۋەتىنىمىز مۇستەقىل بولۇپ، خەلقىمىز رەسمىي ئەركىنلىكىنى قولغا ئالمىغۇچە بۇ كۈرەشتە ھېچ كەينىمگە يانمايمەن، بىر مىنۇتمۇ توختىمايمەن ۋە سىلەرنىڭ مەسلىھەتىڭلار ۋە سىلەرنىڭ ياردىمىڭلار بىلەن ۋە سىلەرنىڭ قوللىشىڭلار ۋە سىلەرنىڭ ھەمكارلىشىڭلار بىلەن خەلقىمىزگە چوقۇم بۇ ئۈمىدنى بېرىپ، دۈشمەنگە ئىنتايىن چوڭ زەربە بېرىدىغانلىقىمىزدىن ئىبارەت بۇنداق بىر قەسەمنى سىلەرگە بەرمەكچىمەن. رەھمەت كۆپچىلىك، ۋاقتىڭلارنى ئېلىپ قويدۇم. مېنى ئەيىبكە بۇيرۇماڭلار. يامان جىق گەپلىرىم بارتى، ئەمما ھاياجانلىنىپ قىلالماي قالدىم. يەنە بىر قېتىم مېنى قارشى ئالغان ۋە قارشى ئېلىۋاتقان ۋە قوينۇڭلارغا ئالغان بارلىق قېرىنداشلار، سىلەرگە يەنە بىر قېتىم مەندىن سالام. خۇدايىمغا ئامانەت، ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇم. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خوش.